التقديرات نتاعنا مالوريزمون حبينا نكملوا الخدمه نتاعنا بعد الدوره الدوليه اللي كانت في بولونيا، لكن فما ظروف قاسيه اللي خلتنا ناخذوا تحضيرات من جديد في شهر 3 شهر مارس. اعتقد اللي عندنا مجموعه بكل صراحه مجموعه طيبه، مجموعه اللي تحب تخدم، سوف كو الفوليوم دو ترافاي ناقص برشا. ان شاء الله على كل حال من هنا البطولة افريقيا يعني تتوفر كل مميزات النجاح للمجموعه هذه، المجموعه هذه اللي كلها طموح وكلها يعني تحب تعمل حاجه وترجع يعني المجد للبلاد التونسيه. اعتقد عندنا عناصر ممتازه على جميع المستويات، سواء على مستوى حراسه المرمى وعلى مستوى الدفاع ولا على مستوى الهجوم، وان شاء الله يعني بالتحضيرات اللي في قادم الايام اللي باش تكون مكثفه بدايه بعد شهر ابريل ان شاء الله عندنا زوج مقابلات مع المنتخب البرازيلي، ونبداو بالتحضيرات الجديه يعني باش نخليو نسق البطوله ونسق الكاس في البطوله التونسيه، وبالتالي ان شاء الله من بعد ندخلوا بتحضيرات مكثفه اللي باش تخلينا ان شاء الله نمشيو بمعنويات ممتازه لبطوله افريقيا. لكل صراحه المجموعه هذه يعني اثبتت يعني من ناحيه المعنويه اللي هما يعني ديسيبليني في كل شيء في الفندق في التمارين.
دخلنا تو معناتها في البريباراسيون نتاع الكوب دافريك، تو عندنا معناتها جمعة اليوم كمان الستاج نتاعنا، عملنا حصص تدريبية معناتها من ستاج بولونيا ما تلميناش، عملنا حصص تدريبية تمرنا فيهم الخطط الفنية والدفاع وكل، وفيهم وفي ستاج لعبنا دو ماتش ميكان مع كونغو، معناتها البارح لعبنا دوزيام ميتون كان باهي، اليوم بروميير ميتون دوزيام ميتون معناتها كان فم برشا معناتها برشا دي شي تكنيك، نصلحوا معناتها الاغلاط نتاعنا وان شاء الله معناتها جاي خير. Contre une bonne équipe de Tunisie, on voit qu'elle est bien préparée, elle est bien rodée, ils ont mis beaucoup de rythme, d'intensité physique. Donc on a eu un petit peu de mal sur le début de match, sur la première mi-temps, à pouvoir tenir ce rythme-là. En deuxième mi-temps, on a essayé de réguler un petit peu, à mettre un petit peu le plan en place, en essayant de casser un petit peu leur rythme, et ça nous a plutôt réussi. Mais c'est une équipe qui est bien solide, il y a pas mal de joueurs qui sont très bons, qui sont intéressants, donc voilà, c'est intéressant pour les deux. Comme on le sait, on a un soir مغلق بالمحترفين. الجمعة هذه وإن شاء الله عنا في أفريل إن شاء الله تربص آخر جمعة زادة لعبنا دو ماتش مع الكونغو ذوما معناها عنا نقائص على خاطر مانيش مع بعضنا معناها مانيش نعديو في أكثر وقت مع بعضنا نعرفش لازمنا نزيدوا استاجيت أكثر خاطر كما تعرف الكوب دافريك على البواب لازم نوليو نفهموا بعضنا أكثر من لازم خاطر تحب ولا تكره تو المنتخب المصري معناها منتخب قوي برشا لازم التحضيرات تكون في المستوى باش نجموا نتعاركوا على اللقب الافريقي ان شاء الله. D'habitude, comme ils savent jouer au ballon, ça fait des années qu'ils sont sur la scène internationale et c'est une très bonne équipe qui joue vraiment bien au ballon. J'ai un profil assez atypique, donc je suis assez fort en corpulence, mais ça je l'assume complètement. Et face au but, j'essaie de marquer le maximum de buts et de tenir les positions, et ça m'a réussi. J'aurais préféré gagner, mais c'est un très bon résultat d'avoir fait match nul face à la Tunisie, qui pour moi fait partie des top 3, voire même top 2 sur la scène africaine. Et non, vraiment je suis content.